فکر دا سچ ابھردا ہے، سچیندیاں شام تھی ویندی۔ خیالیں وچ سکون اڄ کل، ڳولیندیاں شام تھی ویندی۔ تے انہاں دے ٻال ساری رات رمدن، بکھ توں سمدے نئیں، جنہاں دی کہیں دے ٻالاں کوں کھݙیندیاں شام تھی ویندی۔ غریباں دی دعا یا رب، خبر نئیں کن کریندا ہیں۔ غریباں دی دعا یا رب، خبر نئیں کن کریندا ہیں، سدا ہنجواں دی تسبیح کوں رلیندیاں شام تھی ویندی۔ کݙیں تاں سکھ دے ساہ ودھسن، کݙیں تاں ݙکھ وی ٹل ویسن۔ پلا خالی خیالاں دے پکیندیاں شام تھی ویندی۔ اور میرا رازق، جیڑھا اڄ کل حال ہویا پیا لوکاں دا، نمازاں دا وی ٹائم نئیں۔ میرا رازق کرم فرما، نمازاں رات دیاں کر ݙے۔ میرا رازق کرم فرما، نمازاں رات دیاں کر ݙے، جو روٹی رات دی پوری کریندیاں شام تھی ویندی۔ میں شاکر بکھ دا ماریا ہم، میں شاکر بکھ دا ماریا ہم، مگر حاتم توں گھٹ کائی نئیں۔ قلم خیرات میݙی ہے، چلیندیاں شام تھی ویندی۔